Dhe Al-Quran që abo, Bismillahirrahmanirrahim. Ja ejuha lëzina amanu zkurullaha dhikran kathira. Haj ima ndilin bosh pëll nakh, ash duka shahah vi ash. Wasabbihuhu bukratan wa asila. Ash ash jen tasbi adi ash, yrjen ash se, syrjen ash se. Yrjen se, syrjen se, tasbi adi ash. Shë aduka hahvi e është bëhdel. Kje që na ima ndirin bosh bëllna khast bëhdel, allëzina jazkurun Allahë qiyama wa qauda wa ala gjunubihim. Ina bu ish shahi gosh bëllna kh, shë ish ira bëllush, shë ish uahëshën bëllush, shë aguan shti shë ish dhabishin bëllush, shahi gosh bëllna kh, Allah khast bëhdel. Yuqa bu adal, wala zikrullahi akbar, shahik vart ikh doqdushun bu adal. Shahik vart ikh doqdushun bu adal, ma'ana, shintay pandalla. Dal Qur'an çu abu, bismillahirrahmanirrahim, fazkuruni azkurkum. Shahahviye shahahuk vartushun bu adal. Shahahviye shahahuk vartushun. Jabrail malaik del salam khilsun i ayet ta shway pa moran te dersic del salavat salam ma shal khil del elchan ha umatan din ol shtoldik khia chan din da chon del sha hahwi boshug sha shu akhor du boda i do tsal chi wol shmo del sha hahwi elchan chak del du sha way tahdi way tahwi way tahdi chi wol shu del Dele, vaj haqdër modu tja elq, vaj ngeshtër cdu, vaj khikhitën bërë cdu, vaj lërdër cdu, vaj alështër cdu, taqë, vaj dikni aqsov dëkër cdu, vaj dyni eqë dëkëll dër cdu, vaj haqtni shkoqë dër cdu, vaj ndeli dhije khuqë së guqë tëll haqtni shkoqë dër cdu, dele, vaj haqdër. I hundu, vaj dhe lëhaqën dhejrë. Fëzkuruni shahahvi e bodhe. Aqë, vëla zikrullahi akbar elqi, aqë shahahvar doqduhon, aqë shahahvi në, shahahdar doqduhon, bo me andu elës. Aqë shahahvar doqduhon, aqë shahahvi në, shahahdar doqduhon, osta ipon. Dhejl haqvar doqdu, vëla zikrullahi akbar, sul boq boq bëtës. Dhejl haqvar edhe. Dhejl haqvar mu du tjah. Dhezo tjohën tjah uz dhejl haqvarën, jetësa tjohën tjah. Ishtë haqvi, ishtë ma haqvi, el du tjah, dhejtës tjah. Vaj haus tëkht, qëvajnë hukër do. Pajma alaihi sallatu wa sallam, cun zemën qoq dhejl sa, millishe qoqë, Vahëshënë, halëgëftënë, që gërë i këshënë, që gjënë, që gjëtësush, meçdik që ahë meçdikëll ërha, gaurë ahë bolush, gaurë ahë bisënë, delë haqëvar kërdo, kojnë masë sënahë. Kuzza ishti, ishti haha vë, ishti bi haha më vë ellë, cënëse guë, cëdëvash hadë e lërë dëtsë. Vajna, vaj, tëgë në cëbul shneghe, nahëm bëzër është, sërëc erish jëgë, haqë dëtës, dhe lëhë vajna, tëgën internet që hëjë është bëllë, nahëm sërënë dajë hajërsh, juqëcullë të ehtësuna khëbërësh, dëjëcush, cëbul që më dikë elirë cu bëhësh, tëgë, cëd ellë që më të ërësh, dhe që dikë ellë më jëtësh, ishtë aqë khumë hulqë, tëgë Dhejl haqvash bol nëkh, dhejl haqvash bol nëkh. Zikr dësh bol nëkh. Qoqë me lëshë bjetë dhe cënë, dhejl haqvash bol nëkh. Pajma a.s. Ikhjes tosh, mëllë të jysh bol nëkh, ishë qërëq mëllë qërëll jysh bu, bëgë cu. Zina dhe qërëll jysh bu, aqë nërkotik shlilo qërëll jysh bu, hosh qërëll huli bu bëgë. Dela tëgëna, e të jekë shëllë, iza më stëgu elë, sa kuna qënë
هم غل قستگیه یرسی مدا کچستش اولتونا قناه چون هم دو قنگا ال قناه چون هم دوچ دل اما دیک زودیر ال زود چون هم دوچ اقا تا تا رادیوچ سگوز دل تو دیچون سما اق اسن یک شلومن شم دو خیر ادر و بعد تا هم تو دیچوک تا دو میچ لادیوخش بولش نخی باس از ما تن دل ماستش هر از الگ دعال باش قطعه تا گورون یار یخش اخ دل دین چوه دل حخورا دگو پایم علیه صلات و سلام چون سا حدیث تو معتمد حدیث تو ایس متفقون علیه شیانتی عبرتا بین حدیث تو ایس اولاد بود اها لیلش تا ملیکش تو کربیون باش سیلا دول ملیکش تو ایش لات بود یا چگری واخشن دل حخوش بول نخ لیوخش لیلش ملیکش تو چگری واخشن ایچ اگری واخشن بول نخشن کربی چه اوز ملیکش اوز نخن گو بای سیگلان عشش تی خد چلس گو با سر حدیث شا دیگ دو اوز نخن خوغل تی ایلش خوب آق دل سحاقه پایم رو با علیه سلاتم دل اولد اقیشی ملیکش شو تیش خیتلش خوخ نغن گشتین وشه ملیکش خوط با اویز خلوال دل خوخ نغز بالا باش خن اقوات احویش لیش سعین یخ کوخ خونه خوخ داشتو تی ایلشی چون اگشتین شه اش با اندلش اول دل این اق در بات شیط وقی اینو شاسک در قزوالیت نخ تا شلو پیام علی سلام و سلام مسلم حدیث دعوان ایلچ علی سلام و سلام ارویلر شی اصحابی چگری چگ على حلقة من اصحابه خرج على حلقة من اصحابه چگ بو گدغان کروگیس شی اصحاب شین یل شول چگری ارویلر و خاطر سو ترگ شو واخو شند کوم دوال خاطر سو تر الیر دق دل حق واخوش نتو ایلر جماعت از دل حقور ارسی ما تا گروم که اول سنخ چو دل حقور دو ایس این اخ چگر یه واخوش نه چو دل حقوش خلا شو واخوش اش لیل لاش تر کدو ایل هتیچ تو دل حق و واخوش نما ایل نح پایم رو ایلر علیه صلی اللہ و سلام هیچ جبرال ملکت ادواستین شین دل دل باخ هی جبرائیل شیگر سلام ماشل آل شی ایل چنگ علیه صلات و سلام او چگر یه خیشن شاحی خوش بولش او ایل چن اصحابش تن شا ملیکشن گرگا کرل شوار دعا لح ایل خبر دی اخشیگ ایلیر ایل شن علیه صلات و سلام چگر یه خیشن شاحی خوش بولش او اصحابش تن شا کرل شوار لح پایم علیه صلات و سلام چون لیل دین چخوش چون اصحابش لیل دین چخوش سر هو بابینه تغوش قرآن تغوش حدیث تغوش علمان قمیل تغوش علم نیخستم تغوش امتی ها تایزیر دی بعشر چو حدی انداشتالم دوزه تدوش سویستا پلیس کیو باغ دیل حقور سویستا پلیس کیو پایم علیه صلات و سلام اصحابش اگر واقعوشنه دیل حقوشنه سویستا پلیس کیو ابو طالب كان جعفر خلال دل رئيس خيل سنة مؤتتي عد عقل غنو مؤتتي عد عقل غنا ابو طالب كان جعفر زيد بن حارس ستي عبد الله بن رواحة قو أصحابه يلشن عليه الصلاة والسلام هر بيرق حيق آخر جون نقع سن هر وي تاق حيق آخر جون هر وي حيق آخر جون هل يقصك بلغل ويقن دعوغتنا شبع ازر رومي اسكرن دعال قو ازر سك خلو يرش خالد بن وليد خلوز اسكر يقح جعفر دل رئيس خيل سنة لدعا خيبر يحقن جدينة اتئوي انا بايمان عليه الصلاة والسلام خيبر خل يحقن يوء خيبر يحقن خسق يتوالش بايمان روش عليه الصلاة والسلام حبشي مخكرة هجر داش موغور خيبر يحقن انا جعفر حتئوي اتشي جعفر مرئو اللين ايلر بار بايمان عليه الصلاة والسلام سن ديوشي كانتو عيلي وشويس جعفر تغنير خيبر يقر خزوش اوغو خيت تعشين يا جعفر حقوش ولر خزوش اوغو خيت تعشين ما خز خيت تعشين حو حوين
شی کولر کولر تر دول شو آه شی غلقه غلق تر دو حاله پای مرو الچ الله سر شه ولت چه حلیل شکوک بیاتش حلیل شکوک بیاتش قیس ولیر با جعفر پای مر مو شر وعدیل لک ای حلی وحی ویتنر خودو حوز کوی تاق جعفر خو حلی وحی ویتنر خودر تیح الچ جعفر و وین لون دول جواب میلادو پایمر قبل در خلاص سلامت وسلام. سون مرزو یارق. دعوایی نه حیق دل ایلش تو علی سلامت وسلام تی ویرزن. شی قلر قلر تر دعا شی غلقه غلق تر دعا ایلشی. حین نگاه سن خو پایمر ویش شره ول عالس. حیق دو هر دلش تو حالی. شوق آل وای سناخ. مرزو آل وای سناخ. اثر آل وای سناخ. حال آل وای سناخ. ای وعیت نگ ادرق حالی وعیت نگ. سون کوک بیتیت نگ ادرق. پایمر علی سلامت و سلام عصر بودی دوال و کوک بیتی شلش ما باید سوی حال قیستلی شلش داد سوی و قیستلی شلش داد ال تو تگه تل عصی خیر من حالی وعیت تو لیری تویت تو ال خوب آن داریز با آن هدر ولی لش تو شریعت اگر دو قدرش تو دقق إنما الأعمال بالنيات باش تو حدیث تان سس ندو مسوع عیش العمل هنیت اخترق جانه خوب هندر پایمر ویزر وقی ورد سون قمیلا وقی ورد درق پایمر ویزر هدو على دل ویزر دو دل نعمت دیزر دو اس ای جعفر تاکوک دیقچی ورکوک دیقچی بایرق دا سخیویت شن کوگی شن یعقی تان بایرق میره ایولن دا قیل نگو جعفر او جعفر و کوک بیتنا نگا اصن نا حالی وعی قیستو درق وی سوستا پلاسکی تاح جعفر سوستا پلاسکین خلیز پیامبر علیه السلام و سلام اخست ور مولد النبی مولد الشیت ایوکش مولد یوش بول نخ سوستا پلاسکیش بو باغا مولد باچن پریموی پیرود پیامبر دنیا چوالر دو علیه السلام از مولد النبی باچن کل علو اشته کدو الشی پیامبر علیه السلام دنیا چوالر دوینس ها خوتن دوستال علامتش یکی بلگونش ای دوینس ها دارش های خارجی ای حوایتر ای دنیان چوالر ای دنیان چوالش خن دنیان چو مویلر ای دنیان چوالش خن خیتین داشتال علامتش معجزاتش فارسی قامو ازیر شرح دعصایج اغنی پاکلانیکش یکی نیلشول سی دایر از بیسن لمن حق نیلشول یکی جعرش شای باش دیرد اخ باش لیل غلیلش ای جعرش وعیت تیلر آمینه تو عبدالرحمن بن عوف نانست اعدیت دویتشا دهشچی شیمه یوشل غالنش برگوش سیگلنی لحتنی یوک دایوزل نرخوه ترخ باش استویپا نرخوه تر بیه یوچخی لیتی آیل دلگرگا ای بیس پایمار دنیان چو آلر آلاز استویپا دقی علامش دل دواتین خیلچی تا بیه یوچ بیس خیلتی آیس چول دو خوویش ویگ خیلت سغیلچ شا دنیان چو آقروش ویقنه استای پنول پایمر دنیا چوش و ما ارسلناک الا رحمتا للعالمین عالم اقیتن باش و وایت الموات او باش اوز خل ول دیلا خیلش عالم یخ مسو عالم یخ اول ایر اخر ی قچلسه خوب اندو شقیقیتن بنا بو معن مدوسن ایکن دنیا چول شول بیس بی بی خلیتح تا مخ مخ خلیتعس مولد النبی پایمر دنیا چوالر لاسات ای دنیا چوالر از موتی عوی دویچ تک ده هدو هنه اغاز که متح هنه انگلیس که متح هنه نخ چه متح هنه عرب متح هنه اقمیل چه هنه بایتش چه هنه دیغه هنه دو چه هنه اوچ اغور احویت شوی که پایمر خیلچ علیه سلات و سلام احیستو شوی که پایمر خیلچ احدویش تک قرآن خیلچ خوچ اگر یه واخوشن اصحاب شواخوشن چوک خیلچ چوچ اگر یه گوبش دیل ملیکش خیلچ پیامبر علیه سلامت و سلام از که انتشویتین تغییر نه سرچ اگری واخیش بلغه بلش پیامبر علیه سلامت و سلام تون دنیا چوالر تون غلخش تون واخر تون حلقاتر تون دیه کوت تون بسی تون ویلولر تون بگر ترگ تون لیر تون مج تون میخ تون بالد تون کوت تون کیگ تون بوق تون ویلولر تون بولر تون دل حاور تون دل خیر کیر دلش دل دگ اول لعبش اصحابش خزقش پیشتر وقتی نوشال هم سنت ایش تر ایویتن تغییر لعوان میشه روی زور واریس دریگی پایمر ویتر خیل چاله سلام تو سلام مولد النبی باش دش بخادک ایلوق
پیامبر حیکور الله صلی الله و سلام و نفعنا لک ذکرک باش عش ازخل ول دیال خیلش حیکور ای تدین آخت اخدا باقدال و ای پیامبری باش مدت تو حیق باش مدت تو و نفعنا لک ذکرک های پیامبر حیکور ای تدین آخت اخ ای مدت آخ حیکور ل ازکارو شحیکور موات ایلا و توزکارو ما یعشیس حیکوش بی باش استای پنچ آخ استوش خیلش آه از فیست پلیسکی با خوش خیلیش ای پایمار خیستوش باش نخل غولی خون زینا داشوک ارق دوال شوک نرکوتک لیلوشک خیتش خیلیش خو یه هویو خو خبر دیت خو میلو چون کیوکش دیتش بول چهر چون اپلا دیروتش بول چهر با خو باخ شو بسود نه دوی شون دیل ویوزی شون دیل الچه ویوزی علیه سلات و سلام شون دل ایلش میل خوی علیه السلام حویل خن حال ویتل حوا ویتل حیق تابخل حیق چی حتیت سوال هم داشت حتونا وق ویبین پایمر مو علیه السلام از دنیان چوالر حوا وق ویور ای ویتر ای خستور ای خست وایتر خز خیتر لدوغر حیقور اخودیس دیت وترى الملائكة حافين من حول العرش ده القرآن شو باهون وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم هون قرمدوا اي پايمر شي عرش قوان ده ملائكة اسكش قرمدوا هون قوتش قوتش كروجيتش ارسي متاح قوتش خاستن بشين تسبيعدش حنو اشتو تفسير حديل سلف وصالح تير حول الله تبري تفسير حديل اجير بقي بوش بقي بوش وصلفش ديت سندل قميل حديل خبو حاج سير وثمالك حقع خودش تو حاج امالكش قوتش دعون قوتش كروجيتش نقاسن قوتسر سوستا بلاسك لح ملكش سوستا بلاسك بوقع تاق خو قميل دشو جن خيل ديل نعالت ما يعتخيش سقو هو خو ما يعتخيش سقو سعد از ودوش ما دو سهم فرعون شاده لو بخش سخه دایال اصلاحت پینا دل سلطه احسون ده دیشت خدینا دل شیه دینت بیکش باید شوات شیه پای همارت بیکش باید شوات تخن سعه شیه که یاد شا اقا ای خبر دویچ بول چاره چون تم خود چون اخ تم خود چاره خ دل چی ریو سریال شو سوفیش نال هدر حین هدر سوفیش نال سوفی باشد سر نال هدر حین خصلفش بیچ ولع سلفیچ خب بیچ ولع حلقر قب عشر چه خلول ابو حمزه تل بغدادی سوفی وان سوفی ال شیت سیالش میلیون حدیث دگا خوش ول شو احمد بن حنبل استاد لاست داود تای ابو عنیفه یال اصحاب شی برگی و این خلوش شد داود تای باشد اوله ابو عنیفه تو پید یسنوهان معروف الکرخی صوفی وان سری و سقط صوفی وان جنید البغداد صوفی وان ابو ازد البستامی صوفی وان ابرش صوفیش بخش صوفی الش سیلش علم تصوف الش نزوانی الش صوفی باشد اگه شی عمل اینک بوه معندوسون دل حاور نه نیست باش بش نه بخش حقا حديقة ستول ريق حدق شو عدو ستول ووهم نش اسي سوي كورل قدرق حعمل داني سير شايتني ديغي شاواتش خو عيق سويت خو عاموش خو نوق وقش خو نحيوخش خو صندقش بلغي نيسوش بول ناه بوقش احبا خودي بوخ صوفي بوخ شول تسرن وي حق خلعار وي احسو وباخر اخ سو حق خلعار و تسرن سو خلعار صوفي حق بولش خیل ما داد سات میحسن با مقام میز پیامبر شی قمیل عیالن خوان خویل شو پیامبر خویل شو علی سلامت و سلام تو این سنوش احسن مقام خویل شو احسن مقام حیاستن علم تصوف الیاز دینا پر و قصلیتی چو عبوش علم نه خویل شو خوان خویل شو خو خوی ویل سویل حمنی حن یش خون خیتش در حن بیدو از حن بیدو حن حقلش دویس والله ويدق أما دشون والله ويقوم يقوش أما داس أو دنيا نشوح دوي بين بواس حمتو أرى ولا حاجة غلقت يزدين قلت وأخرت حلاترس ديل حخورت دين ليت مير ليت كماش ليت حاصل درس ويقوش نعم داس تان ويمخ يقوش مخ ما بات
تان وای قوم بدخل وای خز مش داخ هنس تیر دوخت عدولوش یو خد سان کریس منافق و دوی سان و آخرش نه اش کیگوش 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 وای داخ صد داخت وای دیب صد دیبیت وای دل صد دل سمیک سناخ بوق آدینیان شو وای اولت بود ار و عدولوش تن ارسیم ات عرش پدیگری واتش لیش سبول نخ بو وای قوم بو باش با دو خد علا دیاش وای قوم هم خرواتی نخچی مات بیچ مروی ولی نخچی مخروات و خواهج وقت قیت یا وس خلوش دل قیتم بول وی وس خلوش دل عالش دل وی وس خلوش دل شاهی خوریح شاه ویزر عنیس دل وی وس خلوش دل ایلش ویزر لایل وی نالای سلطات وس خلوش دل ای ویزر لایل وی ای خیستور لایل وی سون سونت اس نیستلر لایل وی سون غلخشان غلخش نیستر لایل وی وز خلوش دل تون دیزن چاره دل وی وز خلوش دل خان قیمت دی نه ها پیام علی سلامت و سلام حول خو حول خو حول خو باش تو اولی ایزور دل چاره دل وی وز خلوش دل تان دنیا چو خان قیمت دی نه پیام بایرق علی سلامت و سلام تون بوغانیس دل وی تون شفاعت حانل دل وی وز خلوش دل تون بیش پیام رو مود ندا وزن دل هن بیزنش حویزنش بیزر لوح وی باخ وز خلوش دل حن بیزنش حویزش بیزر لوعتون. دلقیتم بول ویخ.